عاد برنامج كان ذكري ادريس بدي اخاف جعل وجهز برانكي وملا لكن انت الريالي كده صورة ما لو حايدك في عناي ذكر هذا هديد وكي تعال وابي وابي انت تعال كاميرا لو تنسى دعوة تعال انت كاميرا ايه ما انت وقت وطر السلام عليكم ورحمة الله وبركاته وادي سلام عصحات مالك شتو ادونك اكي جوبتين وي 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 كالك عنا كالك ازدوان عنوني نورتين كاب يس انجوها نخطي وبرتي حاجة لا تبطاوة وش قليل على الأمل وواهابة كسو دواء المخالكة لا تعصب برناتي مخالكة وعي قليمية مسرع القليم واه محاوي رع القليم ان اوكي برانك مال دحلاس اسمي دمانتي نوا اوغيدين ان سلمى كسمي ان انت انكستو قعم قعمي سيكو ده waxa xumaha ee runaantii prankiga gaas markaas sameeynaay ee in horta fulxuniya waa ogaa in zefniya waa ogaa laakiin the action oo ay bixinays ana arkaa rabay taa kale ay too guuleysay taan bal yaa kulayay macnaa maashu xaqso baxda markaas enjoyed in easy easy tiisa okay waxa ahaata prankigaas ee runaantii waa inaa raali gelinka bixsa iyo shake sheeko dadka qaarna macnaa waxay dhahayaan waa raali gelin looga bixinaa ama lurdini ayka way ogihiin baraanka waxaan hadii loo macnaa way isku qaadanayaan macnaa wax ay ka dhaxeeyba anaan tan ugu horeysa inaan ka jawaab loo baahay taas waaye baraanka taas sameeyno anaa dhaxdeena isku sameeyno wax anaga naga dhaxeey waaye ani runaanti taada kale taan baraank markaa sameeynaayna qof ku kalsoonahay oo macnaa dib iyo dhibaato ay sayge imaanin aan baraank ku sameeyaa ma fahantay iyo kalsooni macnaa qof markaas dhex gashaan aragtid macnaa inuu isku kalsoon yihiin isku kalsoon nahay markaas aan sameeynaa brankiga waxa aadaa ba jawaad waatana marka maxaleeda marka aan horta maasha Allah asxaabta Nuruddin aad ay diiwada salaamay dhamaantiin aan horta maasha Allah inkastoo aan markii hore nahay waxyaabo aan ka filanay ku arkay laakiin hadana ugu dambeey waxaan noqday brankiga markaas haduu xubba brankiga yahay waa la isku dulqaadanaya maasha Allah asxaabta badankood waxay soo yiraahdeen karaali gali aan horta maasha Allah aad u mahadsantihiin asxaabteedii waaw waa ku arkay waa ku arkay soo socay aan asxaabteedii kasoo raali gali aad u mahadsantihiin aan Nuruddin iyo Adrish baadina way tashadeen maadaama laba igu noqdeen calaaqof qof waa in macni waxa oran kartaa laakiin markii laba noqdeen adaba yaa may labada hareerood laga kala istaageen lagu qaleel gudo waasana waxa ku hadlay karaan waayay kadibna markii dambe waxa go'aansaday inaan iska baxo horta masha Allah walaaladii waa isjecelnahay waana dad aad ay ugu qaaliya masha Allah waxa sanow waxa kaftan aad ugu maasatin asxaabta idii kasoo raali gali hadaba dirti ma lay guraali gali masha Allah aad ugu maasatin sidaa aan noqo laakiin aan kaliya ma guraali gali ma atrish baadiyan guraali gali inteeda raba because adigu ayadu guri igala soo toostay aan waxna isheegay oo isa soo raacnay oo ku kalsoona ayaa hareertiiga soo istaagtay halka islaahan macnihii ayadu way ku hiilna soo xinaysa haa wari anigu qofteydii maasan ku taraadan ayaa bitri bismillah iyaduna iska soo jartay ba adaaba gardaran saxa meesha keliya oo macnaha aa isdhahay macquul waa aamini kartaa meesha sabab mugtaha yaa markii iyadu anigu markii hore dhan waa iska waxaan leeyahay haa laakiin waxa si xanaaqi markaa atrish baadiyo bismillaah shaba qowd ku jirtaa runaanta horta aan barankiida raali gelinta waxa ay u baahday walaalayaal wax min sheega mar dambe wax min soo raali geliyo baa min sheega walaal barank mar hadii lagu dhaho qofka barank lagu sameeynaa as shakhsiyadiisa barank waa marka loona dar alo qancaab sababtoo waxa uu ka hadlay meesha meel mar barank waa hadii loo is dhiibo qofka qofka isdhiibi marka aad qofka inaa xukuntid ma qofkaas macnaa inaa abukaad u noqotid maaha taayada kaleete aan wax qaldantiin min idaa oo ku saxantihiin laakiin macnaa inaa meelaha qaar wax ka siirsina beel saas ma aha yes ee runaanti brankiga dadka qaar wallahi aad horta marka ogaatay in brankiga aad xitaa caadi iska noqoto iska farahan sax ma sha Allah khasab baa enjoy iska diga marka atrish baadi aadan fiir kaas hashtag graal gil أنا هاك أنا عاد وراء قلنا أنا خفكو كوا حد جود بأنا مقتها إنك استوى معناها وحد جود خفك لو خف حد ليهين برانك يا حد جود وكجرة ومعناها إن جانتي كوا حد جود بقى هذا نوع كارا قلنا إن جود أو كسرسن أو ماذا حكى سي جلسن ها أيا ذا بيجي كتران كسرسن هذا تاو كاميرا ذا كلارك أسكو فرح سن هني صح
صح تعال اسك عرف دق دق وعاي عايز بوبوجين فرحت سلام فرحت قلي والله محي انا بفهم به مديده سابي مديده سا اختيارك انا ما انت وديده لكن انا ما احكي اسمي ها انجوان قاعد يقول نو انا توكل انت اوكي انا ادريس بادي سلمان معناه تدحدو ولا قال كرمها اوريد واسك خوان مو انجوان متينو يا مرك اذا كان معناه مرك خار وح هذا الذين ان لقاته وقصب النهاي فصوف خلف ودت كان داون ومعناه ما انت هيك اتاغنا دت كدن بي اذا كان وح هذا هذين مرك خار انا مركزت انا خان وقصب النهاي دي ابود انه سامح ويزن كتكنا ان اصحابي هرتا هل من دايدي كنيدي شيغا يا كل مركب ويرالي كلي مركب وخي برانكي ليلو يحي الكاميرا لو قلت سو واخا كو هاديس ميتو لكن انت رالي كلي سو اورن ميد وحايدي كفيعني دي كولا ده هديه دوك تا سما تو كو سي فرحنا يا مكسين لا رالي كلي انت داخات دي دنو دي ولا لما مايا المهم ما بعرف الرالي كلسين الرالي كلنت اسكر عليها لايكو حكيت على هديه ذات بهرت وتعلها موتيه انا هديه مرجعها اورن هايده تيك ذس ايفون واو ثانك يو رالي كلنتي نانسا وخاتنا بدل كده دريشه معاها شكان ان اترش بادي هديه دلوه كانت نور الدين هديتي ساعه اترش بادي انا فيديو انا دو هديه بفيديو نو انا فيديو ما كنتش اطلب بكره واحمل اي ها فيديو انا معناه موضوعنا ادك ورا قلنا لك هذنا تم نقعد معاك ما حق دقيقه تمام ان جايه تمام حق دقيقه معني اسكو بوتشه بالو ها تا وحده اذا كانت ايد لها اه ان اسحابي هذا حكاها بجوبتي شو ما انت ما ادري عصابون عصابون هذا حساب بسكري يسوس هذا انا برنامج رايل قلنا رايل قلنا دم مره بعدين ها انا سؤال هذا انا تسبيتي اوكي ها سأسأل تودينا بحالها وحالها وحالها سلمى يا بنت ها سلمى يا بنت رايل قلنا انت يا كذا طبيعي هاي فهمتي؟ هذا هاد المقرر بني ها بحق الماكو دم بحيق دام او بحنا قاسي ها بحيق دهر مرتين جعيلة هاي أبابا جعيل كا أتريش بادي جعيل قلبي لقي ما أركتين أور ما أسوا كان هاي أركا كنا قد بقي كاميرا أدواء بسيلو أكم كي جعيل كو هاي سوا أكتين يا أسك في عندها فروح ليه أتعود نحاول أباور موضوع أمي هذا ما رقعش هذا الشيء كذا اللي قلت لك انا جعلك شكيه جعلك كواها خفك جعسها ها سيسي لازم طب ما سعاش سويدي ليل تريش بدي خفا جعشها سوجعشها خفك جعشها خفا جعلها خفك سوجعش يعني ترى انا جعلها خفك دومي مش خفك فوق وعي دومي مركا انا مش كدي كرنا انا مسكودي كنا يس مرو مسودو ما شاء الله هذه هرتا جعلك وحجرا قفكم مرق قف جعلادو جعلك هرتا والله لا هي انا هذه نوع حيسو كأو شاقنا يعني كوابو كو شاقه لقيسو هذه نوع حيسو هذه نوع جعل مركا عادي وحاقو ما حيسا او قفو الحيسين اسا مسا جعل رسمي وحا حيسانا ما لكن هذا بحال نفط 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 انا هذا نفط عدون ومين خلو ساسا ها حتى اني نفته بدوني لكن تي تجي ترى قلبي سؤال هرت ما شاء الله اسيقينا ما كل جينا هرت قفك واخا اوغو هري قفك كسو جيدن كرتا وانا حريص قفك هادونا حريص اكتا هذا كهلو لازم يا سينما قاعده بادلوس ها لازم هادي دمر يا رقبه هادي قفك اكتا هذا اون حريص قفك وكهلو قفكاس لازم قفكاس واو كجعلانه يا ان هذا الدبع حسين هذا دا وحل بسمي اها اول باسو بيسي احمد هذا سميسي
لكن قفكاس خلبي سهلتها انه لا تشوف والله بلا قفكاس حتى اسكرتين او اسكرتي هذيك انا محلي اللي تكونتو ما مادوا اوقف ما مادوا زوي يقفتي يعني وهي بس دقيقه في الهندي امفير تجير معك مستر بون يقبل مقعد عيون ديارة الحركة وحاهوستا ديالا ميل ديارة عمين قبل او عد او صاحب كيدا لا ما بقوا يدي بقى عم شو صوت عاد برنامج كان ديك دي ادريش بادي وقف جعل وشيز برانكي وملا ها عادي مو حاجة حتى برانك ما في سمارس أنا برانك حالياً. ما سير يسرونا نمشي أنا ياكو حاليا فهمتي برنامج كان رالي كل يوم وكنتو قلنا دت كان رالي كل يوم كاي أنا يا حاليا مربي أناك تحال مرة أنت تنسى خم قليل تعال وين وانت هاي تعال كاميرا لو تنسى تعال أنت كاميرا ما أنت وقت ترى سو أحسن كل أصحابي أنا وأسكودي سدي أنا جم مسكحت إذا هاي أتريش بعدين طلع يدي كبعها أنت هاي مادام طفت الرسمية وشعلاتي أنا وحيد الحيسة هاي ومحيد الله أنا هاي كم تيجي نقوله وذا جا سدا أقوله ثاني ما هاي بين إيه قبعة هاي بين الرسمية أبا هلا ما بين ده تلو كم تينا آخر سهرة ها كم تسدي وخالنا ولا أتريش بعدي أنا الجلين ده نوع خصوصا كل ما مل بكرتك سوني بين ساسك درقاتها وهي هاتف موجودة تريش باتي وخف جعشة جعل كيس وشغلات إذا كان يقرأ كوميدي وصوت أفا لصوت ليا إنجوي كصوت ديجا سلمان وراي الجلينة أنا هنا ساسا معنا واقع إنجوي كنا هاي فيديو أنا ماشى كصوت قوي هنا مخالك مخالك هاي إنت كل مدام هاي تيجي هنا سيدا سيو مع السلامة